الرحیم جی صلی اللہ علی نبینا الکریم وعلی آلہ وصحبہ وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم اللہ اکبر خیر بشک اچھا جی یہ باب انفعال چل رہے ہیں تو پہلے ناقص واوی ہے کیا ہے اب ناقص یائی باب انفعال امبغاءن با غین یا باغیون باغیون مادہ اس کا تو امبغاءن سے امبغاءن مناسب شدن کیا ہونا مناسب ہونا سمجھے جو بات اون پڑھو او صغیر لکھی تھے ایک نمبر دے امبغا اور لفظ پڑھنا ممبغ اسم فاعل ممبغن کے ممبغن منصرفن ممبغن منصرفن ہوندا یار ممبغن نہیں اسم فاعل منصرفن ہوندا ہے کہ منصرفن تو پھر ممبغن کے ممبغن پھر دھیان کر میں پہلو عرض کی تھی جی ممبغن چل بس صرف صغیر کبیر شروع کرو کبیر امبغیا امبغیا امبغو امبغیت امبغیتا امبغینا امبغیتا امبغیتما امبغیتم امبغیتی امبغیتما امبغیتن امبغیت امبغینا یہ ینبغی اسی کا مضارع ہے ینبغی مناسب ہونا اور کبھی معنی ہوتا ہے واجب ہونا سمجھے ینبغی اسی سے ہے ینبغی پھر ینبغی جی ينبغيان ينبغون تنبغي تنبغيان ينبغين تنبغي تنبغيان تنبغون تنبغين تنبغيان تنبغين أنبغي ننبغي ينبغى ينبغيان ينبغون تنبغى تنبغيان ينبغين تنبغى تنبغيان تنبغون تنبغين تنبغيان تنبغين أنبغى ننبغى منبغين منبغين منصرف منبغیون منبغیون ہاں منبغین ٹھیک ہے غلطی لگی شبہ ٹھیک ہے ٹھیک منبغن منبغیان منبغون منبغیت منبغیتان منبغیان منبغیانی منبغاتن کے منبغاتان منبغیاتن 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 یا مترک منبغاتن منبغا یا تان تے منبغاتان تے منبغیاتن اگے چل لگے لم ینبغ لم ينبغي لم ينبغي يا لم ينبغوا لم تنبغي لم تنبغي يا لم ينبغينا لم تنبغي لم تنبغي يا لم تنبغوا لم تنبغي لم تنبغي يا لم تنبغينا لم انبغي لم ننبغي جی یہ 5 سیغوں میں لام کلمہ ساکت ہو گئے لم جازمہ کی وجہ سے جی لم ينبغى لم ينبغي يا لم ينبغوا لم تنبغى لم تنبغي يا لم ينبغينا لم تنبغى لم تنبغي يا لم تنبغوا لم تنبغي لم تنبغى لم تنبغينا لم تنبغى لم تنبغى تسنیہ میں اوشن پڑھنا ہے تاں پتہ لگنا ہے بیوشی نال تے نہیں پتہ لگنا جی لم باغا لم نم باغا لام کلمہ ساکت ہو گیا ہے جی لا ينبغي لا ينبغيان لا ينبغون لا تنبغي لا تنبغيان لا ينبغين لا تنبغي لا تنبغيان لا تنبغين لا أنبغي لا ننبغي لا ينبغى لا ينبغيان لا ينبغون لا تنبغى لا تنبغيان لا ينبغين لا تنبغى لا تنبغيان لا تنبغون لا تنبغين لا تنبغيان لا تنبغين لا أنبغى لا ننبغى لن ناسبہ کی وجہ سے 5 سیغوں میں نصب آئے گی جی جی لن تنبغي لن تنبغي لن ينبغينا لن تنبغي لن تنبغي لن تنبغوا لن تنبغي لن تنبغي لن تنبغي لن انبغي لن ننبغي لن ينبغى لن ينبغي لن ينبغوا لن تنبغوا 5 سیغوں میں نصب کیوں نہیں آئی الف ہے
اور الف جو ہے وہ قابل حرکت نہیں ہے، لہذا نصب تقدیری ہے، وہی جرم ما جو ہے. جی لن بغا لن بغا یا لن بغا لن تم بغا لن تم بغا یا لن بغینا لن تم بغا لن تم بغا یا لن تم بغا لن تم بغی لن تم بغا لن تم بغا یا لن تم بغینا لن تم بغا لن تم ينبغي لينبغيا لينبغوا لتنبغي لتنبغيا لينبغينا لتنبغي ينبغي ينبغيا ينبغوا امباغے ينبغيا ينبغوا ينبغي ينبغيا ينبغينا لأنبغي لننبغي مجهول پڑھ اسکیلر اینڈ کافی ہو گئے ہیں. لیوم باغا لیوم باغا لينبغيا لينبغوا لتنبغى لتنبغيا لينبغينا لتنبغى لتنبغيا لتنبغوا لتنبغي لتنبغيا لتنبغينا لأنبغى لننبغى لا ينبغي لا تنبغي لا تنبغي یا لا ينبغينا لا تنبغي لا تنبغي یا لا تنبغوا لا تنبغي لا تنبغي اچھی ذرا تنبغينا لا تنبغي لا ننبغي لا ينبغى لا ينبغي یا لا ينبغوا لا تنبغى لا تنبغي یا بات مت دو گے. لا تنبغي یا لا ينبغينا لا تنبغى لا تنبغي یا لا تنبغوا لا تنبغي لا تنبغي یا لا تنبغينا لا انبغى لا تنبغى. اگے جی لفیف تو پڑھ دے باری باری پڑھی جاؤ. لفی مقرون ایدن انزباء بگوشتا نشستن با گوشہ نشستن. لفیف مقرون یعنی عین اور لام دونوں حرف علت. کون دونوں؟ زا واو یا. کیا؟ نز زوجن. کیا؟ زوجن. زو الف نون تو باب انفعال کے زوجن، تو اس کا معنی ہے کونے میں بیٹھنا. کیا؟ کیونکہ باب انفعال اکثر لازمی ہوتا ہے. جی لفیف مقرون بھی کیا مطلب؟ باب انفعال سے، جیسے انزواء کونے میں بیٹھنا. منع کرو. مقرون بھی انزباء جیسے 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 انزواء چوں ہے کو نہیں، لیکن چوں کرنی یہ تھے. جیسے انزباء کونے میں بیٹھنا. بیٹھنا. لفی مقرون بھی جیسے انزواء کونے میں بیٹھنا. صغیر پڑھ لکھی. فعل ثلاثی مزید فی لفی مقرون اسباب انزباء اسباب انفعال آخنا ہے کہ انفعال چوں الانزباء الانزباء بگوشتا نشستن کونے میں بیٹھنا. کونے میں بیٹھنا. انزوا ينزوي انزواء فهو منزب الامر منه انزوي والنهي عنه لا تنزوي الظرف منه منزبا. انزوا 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 مجہول و مفعول عظیم باب نمے آید اس لیے کہ یہ لازم ہے، اس لیے تو صرف وہ لفظ زبان پر چڑھ جائیں تو اس لیے لازمیوں کے بھی مجہول ہم پڑھتے رہتے ہیں، آتے نہیں ہیں وہ تو متعدی کریں گے تو آئیں گے، لیکن آپ پڑھیں شابہ. تو لفیف مقرون جو ہوتا ہے اس کے عین پر قانون نہیں جاری ہوتے، کثرت سے لام پر ہوتے ہیں سارے. جی انزواتانی انزواتا انزویہ انزویہ انزوو انزویت انزویتا انزوینا انزویتا انزویتما انزویت انزویتما انزویتنا انزویت انزوینا. ینزوی ینزویان ینزوون تنزوی تنزویان ینزوین تنزوی تنزویان تنزوون تنزوین تنزویان تنزوین انزوین انزوی. ینزوا ینزویان ینزوون تنزوا تنزویان ینزوین تنزوا تنزویان تنزوون تنزوین تنزویان تنزوین انزوان انزوا. منزوین منزویان منزوون منزویت منزویتان منزویات. منزوین اصل میں کیا ہے؟ اچھی منزوی شابہ. جی منزون منزویان منزوون منزویت منزویت منزوا یعنی منزوات منزوات تان منزوایات منزوایات کیونکہ بعد میں الف آ گئے. جی لم ینزوی لم ینزویا لم ینزوو لم تنزوی لم تنزویا لم ینزوینا لم تنزوی لم تنزویا لم تنزوو لم تنزوی لم تنزویا لم تنزوینا لم تنزوی لم ننزوی. لم ينزوا لم ينزوا لم ينزوا يا لم ينزوا لم تنزوا لم تنزوا
تسنیم مفرد وچ اگے او تے لم نے کی کیتا پھر لم تن زاوا کہ تن زوا کی ہویا لم تن زوا یا لم ین زوینا لم تن زوا یا لم تن زوا لم تن زوینا لم تن زوا یا لم تن زوینا لم تن زوا لا ينزوي لا ينزويان لا ينزوون لا تنزوي لا تنزويان لا ينزوين لا تنزوي لا تنزويان لا تنزوون لا تنزوين لا تنزويان لا تنزوين لا أنزوي لا ننزوي لا ينزوى لا ينزويان لا ينزوون لا تنزوى لا تنزويان لا ينزوين لا تنزوى لا تنزويان لا تنزوون لا تنزوين لا تنزويان لا تنزوين لا أنزوى لا ننزوى لين زاوية لين زاوية لين زاوو لن تنزوية لن تنزوية لين زاوينا لن تنزوية لن تنزوية لن تنزوو لن تنزوي لن تنزوية لن تنزوينا لن أنزوية لن ننزوية لين زوا لين زاوية لين زاوو لن تنزوا لن تنزوية لين زاوينا لن تنزوا لن تنزوية لن تنزوا لن تنزوي لن تنزوية لن تنزوينا لن تنزوا لن تنزوا لن تنزوا لن ناسبہ کی وجہ سے لام کلمہ ساکت نہیں ہوتا الف پڑھنا ہے 5 سیغوں میں لم جب ہے جزم دی اس وقت الف پڑھ رہا ہو جب لن ناسبہ ہے حذف ہو رہا ہے جی لن ان زوا کر دو چلو لينزوي لينزويا لينزوو لتنزوي لتنزويا لينزوينا انزوي انزويا انزوو انزوي انزويا انزوينا لينزوي لننزوي لينزوى لينزويا لينزوو لتنزوى لتنزويا لينزوينا لتنزوى لتنزويا لتنزوو لتنزوي لتنزويا لتنزوينا لأنزوى لننزوى لا ينزوي لا ينزويا لا ينزوو لا ینزاوی لا نہ یہ جزم دیتا ہے لام کلمہ ساکت ہونا ہے 5 سیغوں میں کرو لا ينزوي لا ينزويا لا ينزوو لا تنزوي لا تنزويا لا ينزوينا لا تنزوي لا تنزويا لا تنزوو لا تنزوي لا تنزويا لا تنزوينا لا انزوى لا انزاوی لا ننزاوی لا ينزوى لا ينزويا لا ينزوى لا تنزوى لا تنزويا لا ينزوينا لا تنزوى لا تنزويا لا تنزوى لن تنزوي لن تنزويا لا تنزوينا لا انزوى لا ننزوى ناقص واوی از استفعال الاستعلاء بلند ہونا ناقص واوی باب استفعال سے عین لام واو علو اس کو لے گئے باب استفعال پر شروع میں الف سین تا آ گیا جیسے الاستعلاء بلند ہونا ناقص واوی اسی سے اسم فاعل آئے گا مستعلی بلند بلندی والا جی ناقص واوی استفعال سے جیسے الاستعلاء بلند ہونا ناقص واوی باب استفعال سے جیسے الاستعلاء بلند ہونا پڑھو صغیر استعلا استعلا يستعلي استعلاء فهو مستعل واستعلي يستعلى استعلاء فهو مستعل الامر منه استعلي والنهي عنه لا تستعلي الضاف منه مستعل ماضی استعلى استعلى يا استعلى استعلت استعلى استعلتا استعلينا استعليتا استعليتم استعليتم استعليت استعليتم استعليتم استعليت استعلينا استعليا استعليا استعلوا استعليت استعليتا استعلينا استعليتا استعليتما استعليتم استعليتي استعليتما استعليتن استعليت استعلينا يستعلي يستعليان يستعلون تستعلي تستعليان يستعلين تستعلي تستعليان تستعلون تستعلين تستعليان تستعلين استعلين استعلي يستعلى يستعليان يستعلون تستعلى تستعليان يستعلين تستعلى تستعليان يستعلين تستعلون تستعلين تستعليان تستعلين استعلى تستعلى مستعل مستعليان مستعلون مستعليات مستعليتان مستعليات مستعلا مستعليان مستعلون مستعلات مستعلتان مستعليات لم يستعلي لم يستعليا لم يستعلوا لم تستعلي لم تستعليا لم يستعلينا لم تستعلي لم تستعليا لم تستعلوا لم تستعلي لم تستعليا لم تستعلينا لم أستعلي لم نستعلي لم يستعلى لم يستعليا لم يستعلوا لم تستعلى لم تستعليا لم يستعلينا لم تستعلى لم تستعليا لم تستعلوا لم تستعلي لم تستعليا لم تستعلينا لم أستعلى لم نستعلى لا مستعلات لام کلمہ ساکت ہے پھر لم لم أستعلى لم نستعلى لا يستعلي لا يستعليان لا يستعلون لا تستعلي لا تستعلي لا تستعليان لا يستعلين لا تستعلي لا تستعليان لا تستعلون لا تستعلين لا تستعليان لا تستعلين لا أستعلي لا نستعلي
لا يستعلى لا يستعليان لا يستعلون لا تستعلى لا تستعليان لا يستعلين لا تستعلى لا تستعليان لا تستعلون لا تستعلين لا تستعلى لا تستعلى لا تستعليان لا تستعلين لا تستعلى لا تستعلى لا نستعلى لن يستعلي لن يستعلي لن يستعلوا لن تستعلي لن تستعلي لن يستعلين لن تستعلي لن تستعلي لن تستعلوا لن تستعلي لن تستعلي لن تستعلين لن أستعلي لن نستعلي مجهول. لن يستعلى لن يستعلي لن يستعلوا لن تستعلى لن تستعلي لن يستعلين لن تستعلى لن تستعلي لن تستعلوا لن تستعلي لن تستعلي لن تستعلين لن أستعلى لن نستعلى امر يستعلي يستعلي يستعلو لتستعلي تستعلي يستعلين استعلي استعلے تستعلی سے بنا جی. استعلي يستعلو استعلي استعلي يستعلين لأستعلين لنستعلي مجهول. يستعلى يا ليستعلى لتستعلى لتستعلى يا ليستعلين لتستعلى لتستعلى يا لتستعلى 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 يا لتستعلين لتستعلى لنستعلى لا يستعلي لا يستعلي لا يستعلوا لا تستعلي لا تستعلي لا يستعلين لا تستعلي لا تستعلي لا تستعلوا لا تستعلي لا تستعلي لا تستعلين لا أستعلي لا نستعلي لا يستعلى لا يستعلى يا لا يستعلوا لا تستعلى لا تستعلى يا لا يستعلين لا تستعلى لا تستعلى يا لا تستعلوا لا تستعلي لا تستعلى يا لا تستعلين لا أستعلى لا نستعلى ناقص. استغناء بے پرواہ باب استفعال ناقص یائی غین نون یا غن یون یہ مادہ ہے اس کا. تو ناقص یائی وہی یارمی کی طرح جی. ناقص یائی جیسے الاستغناء بے پرواہ ہونا. ناقص یہی جیسے الاستغناء بے پرواہ ہونا. ناقص یائی الاستغناء جیسے ناقص یائی جیسے الاستغناء بے پرواہ ہونا. استغنا یستغنی استغناء فهو مستغنی الامر منه استغنی والنهی عنه لا تستغنی الظرف منه مستغنن. اچھا جی ایک منٹ وہ بات پڑھ لو. وشی کہہ رہے ہیں کہ یہ باب جو آپ پڑھتے آ رہے ہو پیچھے سے احتباء ہے پیچھے اجتباء التواء انمحاء انبغاء انزواء استعلاء استغناء. ابھی آئے یہ سارے اصل میں پہلا ہے احتباء، دوسرا اجتباء التواء انمحاء انزواء انبغاء استعلاء استغناء تھے. ہوا کیا واو اور یا واقع ہوئی ہیں طرف میں الف زائدہ کے بعد، تو اس واو اور یا کو امزا سے بدلا دیا تو یہ سارے ان ہو گئے. ون یون سے کیا بن گئے؟ ان ہو گئے. ون یون سے ان ہو گئے. ہن پڑھو. استغنا یا استغناء استغنت استغنتا استغنینا استغنیتا استغنیتم استغنیتم استغنیت استغنیتم استغنیتن استغنیت استغنینا. استغنیا استغنیا استغنو استغنیت استغنیتا استغنینا استغنیتا استغنیتما استغنیتم استغنیت استغنیتما استغنیتن استغنیت استغنینا. شابہ. يستغني يستغنون يستغنون تستغني تستغنيان يستغنين تستغني تستغنيان تستغنون تستغنين تستغنيان تستغنين استغنين استغني يستغنى يستغنيان يستغنون تستغنون تستغنين تستغنى تستغنيان تستغنون تستغنين تستغنيان تستغنين استغنى مستغنى. جی مستغنيان مستغنون مستغنيات مستغنيتان مستغنيات مستغنن مستغنیان مستغنون مستغنات مستغناتان مستغنیات. لم يستغني لم يستغنيا لم يستغنوا لم تستغني لم تستغنيا لم يستغنينا لم تستغني لم تستغنيا لم تستغنوا لم تستغني لم تستغنيا لم تستغنينا لم أستغني لم نستغني. مجبور. لم يستغنى لم يستغنيا لم يستغنوا لم تستغنى لم تستغنيا لم يستغنينا لم تستغنى لم تستغنيا لم تستغنوا لم تستغني لم تستغنيا لم تستغنينا لم استغنى لم نستغنى. لا يستغني لا يستغنيان لا يستغنون لا تستغني لا تستغنيان لا يستغنين لا تستغني لا تستغنيان لا تستغنون لا تستغنين لا تستغنيان لا تستغنين لا تستغنين لا استغني لا نستغني. لا يستغنى لا
يستغنيان لا يستغنون لا يستغنون لا تستغنى لا تستغنيان لا يستغنين لا تستغنى لا تستغنيان لا تستغنون لا تستغنين لا تستغنيان لا تستغنين لا استغنى لا نستغنى لن يستغنيا لن يستغنيا لن يستغنوا لن تستغنيا لن تستغنيا لن يستغنينا لن تستغنيا لن تستغنيا لن تستغنوا لن تستغني لن تستغنيا لن تستغنين لن أستغنيا لن نستغنيا لن يستغنى لن يستغنيا لن يستغنوا لن تستغنى لن تستغنيا لن يستغنينا لن تستغنى لن تستغنيا لن تستغنوا لن تستغني لن تستغنيا لن تستغنينا لن أستغنى لن نستغنى ليستغني ليستغنيا ليستغنوا لتستغنيا ليستغنين استغني استغنيا استغنوا استغني استغنيا استغنينا ليستغني لنستغني يستغنى ليستغنيا ليستغنوا لتستغنى لتستغنيا ليستغنينا لتستغنى لتستغنيا لتستغنوا لتستغني لتستغنيا لتستغنينا ليستغنى لنستغنى لا يستغني لا يستغنيا لا يستغنوا لا تستغني لا تستغنيا لا يستغنين لا تستغني لا تستغنيا لا تستغنوا لا تستغني لا تستغنيا لا تستغنين لا أستغني لا نستغني لا يستغنى لا يستغنيا لا يستغنوا لا تستغنى لا تستغنيا لا يستغنينا لا تستغنى لا تستغنيا لا تستغنوا لا تستغني لا تستغنيا لا تستغنينا لا أستغنى لا نستغنى. آگے جی واویہ افعال جمل اعلاء بلند کرتا ہوں. تو ناقص واوی ہے باب افعال باب عین لام واو علو پہلے تھا باب استفعال وہ بھی ناقص واوی یہ باب افعال ہے جیسے الاعلاء بلند وہ تھا بلند ہونا یہ ہے بلند کرنا مستعلی بلندی والا معلی بلند کرنے والا. چلو جی ناقص واوی باب افعال سے جیسے الاعلاء بلند کرنا معنی کرو ناقص واوی باب افعال سے جیسے الاعلاء بلند کرنا. ناقص واوی باب افعال سے جیسے الاعلاء بلند کرنا. پڑھو أعلى يعلي إعلاء فهو معلن وأعلي يعلى إعلاء فهو معلن. الأمر منه أعلي والنهي عنه لا تعلي الظرف منه معلن. اعلیٰ أعلى أعلى يا أعلى أعلت أعلى أعلت أعلينا أعليت أعليتما أعليتم أعليت أعليتما أعليتن أعليت أعلينا أعلي أعلي أعلو أعليت أعليتا أعلينا أعليت أعليتما أعليتم أعليت أعليتما أعليتن أعليت أعلينا. يعلي يعليان يعلون تعلي تعليان يعلين تعلي تعليان تعلون تعلين تعليان تعلين أعلين أعلي يعلى يعليان يعلون تعلى تعليان يعلين تعلى تعليان تعلون تعلين تعليان تعلين أعلى أعلى معلن معلن معليان معلون معليات معليتان معليات اس میں مفعول چلنا مول مولاتن یار ہر باری غلطی کر دیں مولا یا پھر کالا والا قانون مولاتان مولیاتن لم یعلے لم يعلي لم يعلو لم تعلي لم تعلي لم يعلينا لم تعلي لم تعلي لم تعلو لم تعلي لم تعلي لم تعلينا لم أعلي لم نعلي لم یعلى لم يعلى يا لم يعلى لم تعلى لم تعلى يا لم يعلينا لم تعلى لم تعلى يا لم تعلى لم تعلي لم تعلى يا لم تعلينا لم أعلى لم نعلى. لا یعلی لا يعليان لا يعلون لا تعلي لا تعليان لا يعلين لا تعلي لا تعليان لا تعلون لا تعلين لا تعليان لا تعلين لا أولي لا نعلي لا يعلى لا يعليان لا يعلون لا تعلى لا تعليان لا يعلين لا تعلى لا تعليان لا تعلون لا تعلين لا تعليان لا تعلين لا أولى لا نعلى. لن یعلیا لن يعلي لن يعلو لن تعلي لن تعلي لن يعلينا لن تعلي لن تعلي لن تعلو لن تعلي لن تعلي لن تعلينا لن أعلي لن أعلي لن نعلي لن يعلى لن يعلى لن يعلى يا لن يعلى لن تعلى لن تعلى لن تعلى يا لن يعلينا لن تعلى لن تعلى يا لن تعلى لن تعلى لن تعلى يا لن تعلينا لن أعلى لن نعلى. ليعلي ليعلي يا ليعلو لتعلي لتعلي يا ليعلينا لتعلي اعلے باب افعال اکرم لے أعلي أعلي يا أعلينا لأعلي ہاں ہاں لے باب افعال ہے لے او لے لے نو لے لأولي لنعلي لے اکرم لے نو کرم دے کمال بابا
لیعلا ليعلى ليعلى يا ليعلى لتعلى لتعلى يا ليعلين لتعلى لتعلى يا لتعلى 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 يا لتعلين لعلى لنعلى لیعلا لام کلمہ ساکت ہے لنعلى لا يعلي لا يعليا لا يعلو لا تعلي لا تعليا لا يعلين لا تعلي لا تعليا لا تعلو لا تعلي لا تعليا لا تعلين لا أعلينا لا نعلي لا يعلى لا يعليا لا يعلو لا تعلى لا تعليا لا يعلين لا تعلى لا تعليا لا تعلو لا تعلي لا تعليا لا تعلين لا أعلى لا نعلى اگین ٹرو جلدی کرو یائی أيضا الإغناء بے پرواہ کردن ناقص یائی باب فعال غین نون تے یا پیچھے تھا استغنا یہ اس کا معنی تھا بے پرواہ ہونا الاغنا بے پرواہ کرنا مستغنی بے پرواہی والا تے مغنی بے پرواہ کرنے والا ناقص یائی کس سے باب فعال سے جیسے الاغناء جیسے الإغناء بے پرواہ کرنا جیسے جیسے الإغناء بے پرواہ کرنا اغنا یغنی اغناء فهو مغن واغنی یغنا اغناء فهو مغنن الامر من وہ گو سارے کو تمہارے مضارع آگے تو سارے آگے اغنے اغنی والنہی عنہ لا تغنی تاغنے لا تغنی باب فعال میں علامت مضارع کیا ہوتی ہے تو پڑھنا پھر لا والنهي لا تغني الظرف منه مغنن ہن پڑھ کو گردان ماضی دی پڑھ اغنيا اغنوا اغنت اغناتا اغنتا اغنينا اغنيتا اغنيتم اغنيتم اغنيتي اغنيتم اغنيتم اغنيت اغنينا اغنے یا اغنيا اغنيا اغنو اغنيت اغنيتا اغنينا اغنيتا اغنيتم اغنيتم اغنيتي اغنيتم اغنيتم اغنيت اغنينا يغني يغنيان يغنون تغني تغنيان يغنين تغني تغنيان تغنون تغنين تغنيان تغنين أغني نغني يغنى يغنيان يغنون يغنون تغنى تغنيان يغنين تغنى تغنيان تغنون تغنين تغنيان تغنين أغنى نغنى مغنين مغنيان مغنون مغنيات مغنيتان مغنيات مغنن مغنن مغنات مغنن مغنات مغنن مغنيان مغنون مغنات مغنايات تانے مغناتان مغنیات مغنيات ہر بار یہ میں دسنے لگا پڑھ لم یغنے لم يغني لم يغني لم يغنو لم تغني لم تغني لم يغنينا لم تغني لم تغني لم تغنو لم تغني لم تغني لم تغنينا لم أغني لم نغني لم يغنى لم يغنى يا لم يغنو لم تغنى لم تغنى يا لم يغنينا لم تغنى لم تغنى يا لم تغنو لم تغني لم تغنى يا لم تغنينا لم أغنى لم نغنى لا يغني واجائے لم جزم دیندا پنجا سیگا وچ ہر باری میں تینوں سمجھانا وچ لام کلمہ ساکت ہوگا تو پڑھی جا رہا ہے جلے پڑھیا تے ساکت کیڑی شے ہوئی جی لم یغنا لم تغنا لم تغنا لم اغنا لم نغنا جلے نہ پڑھیا تے پھر لم أغنى لم نغنى لا يغني لا يغنيان لا يغنون لا تغني لا تغنيان لا يغنين لا تغني لا تغنيان لا تغنون لا تغنين لا تغنيان لا تغنين لا أغني لا نغني لا يغنى لا يغنيان لا يغنون لا تغنى لا تغنيان لا يغنين لا تغنى لا تغنيان لا تغنون لا تغنين لا تغنيان لا تغنيان لا تغنين لا أغنى لا نغنى لن يغني لن يغني لن يغني لن يغنو لن تغني لن تغني لن يغنينا لن تغني لن تغني لن تغنو لن تغني لن تغني لن تغنينا لن أغني لن نغني لن يغنى لن يغنى لن يغنو لن تغنى لن تغنى لن يغنينا لن تغنى لن تغنى لن تغنو لن تغني لن تغنى لن تغنينا ہیں لن تغنينا لن أغنى لن تغنى يغني يغنيا ليغنو لتغني لتغنيا ليغنينا أغني أغنيا أغنو أغني أغنيا أغنينا لأغني لنغني يغني ليغنى ليغنيا ليغنو لتغنى لتغنيا ليغنينا لتغنى لتغنيا لتغنو لتغني لتغنيا لتغنينا لأغنى لنغني لا تغنے لا يغني لا يغني ہاں بڈو لا يغني لا يغني لا يغنو لا تغني لا تغني لا يغنينا لا تغني نہ کیوں ہے نینا یار کے لا تغنينا لا تغني لا تغني لا تغنو لا تغني بڈو پڑھ لا یغنی لا یغنے لا يغني لا يغني لا يغنو لا تغني لا تغني لا يغنينا لا تغني لا تغني لا تغنو لا تغني لا تغني لا تغنينا لا أغني لا يغني مجهول لا يغنى لا يغنى پھر لا یغنا لا يغنى لا يغنى يا لا يغنى لا تغنى اچھی اچھی لا يغنينا لا تغنى لا تغنى يا لا تغنى لا تغنى لا تغنى يا لا تغنينا لا أغنى لا نغنى صرف اگے جی
لفیف مفروق چون الإیلاء قریب کردن. لفیف مفروق ہے تو باب فعال ہے، واو لام یا کو باب فعال پر لے گیا تو بن گیا ایو لا لام واو لام یا ول یون ایو لا یون ایو واو ساکن ما قبل مکسور یا بن گئی تے لا یون یا بر طرف الف زیادہ کے بعد حمزہ سے بدل گئی تو بن گیا الإیلاء قریب کرنا. کیا کرنا؟ قریب کرنا. او لا یولی ایلاء فهو مولن اولی یولا ایلاء فذاک مولن. الامر منه اولی والنهی عنه لا تولی الظرف منه مولا. اولا اولا یا اولا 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 یا اولا اولت اولتا اولینا اولیتا اولیتما اولیتم اولیتی اولیتما اولیتن اولیت اولینا. اولیا اولیا اولو اولیا اولیت اولیتا اولینا اولیتا اولیتما اولیتم اولیتی اولیتما اولیتن اولیت اولینا. یولی یولیان یولون تولی تولیان یولین تولی تولیان تولون تولین تولیان تولون اولی نولی یولا یولیان یولون تولا تولیان تولین یولین تولا تولیان تولون تولین تولیان تولین اولا نولا. مولن مولن مولیان مولون مولیت مولیتان مولیات مولن مولیان مولون مولات مولات مولاتان مولیات. لم یولی لم یولیا لم یولو لم تولی لم تولیا لم یولین لم تولی لم تولیا لم تولو لم تولی لم تولیا لم تولین لم اولی لم نولی لم یولا لم یولیا لم یولو لم تولا لم تولیا لم یولین لم تولا لم تولیا لم تولو لم تولی لم تولیا لم تولین لم اولا لم نولا. لا یولی لا یولیا لا یولی لا یولیان لا یولون لا تولی لا تولیان لا یولین لا تولی لا تولیان لا تولون لا تولین لا تولیان لا تولین لا اولی لا نولی لا یولا لا یولیان لا یولون لا تولا لا تولیان لا یولین لا تولا لا تولیان لا تولون لا تولین لا تولیان لا تولین لا اولا لا نولا. لن یولیا لن یولیا لن یولو لن تولیا لن تولیا لن یولینا لن تولیا لن تولیا لن تولو لن تولی لن تولیا لن تولینا لن اولیا لن نولیا لن یولا لن یولیا لن یولو لن تولا لن تولیا لن یولینا لن تولا لن تولیا لن تولو لن تولی لن تولیا لن تولینا لینا لن اولا لن نولا. یولی یولیا یولو لتولی تولیا یولینا اولی اولیا اولو اولی اولیا اولینا اولی لنولی. لیولا لیولا یا لیولا لتولا لتولا یا لیولینا لتولا لتولا یا لتولا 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 یا لتولینا لتولا لنولا. لا یولی لا یولیا لا یولو لا تولی لا تولیا لا یولینا لا تولی لا تولیا لا تولو لا تولی لا تولیا لا تولینا لا اولی لا نولی. لا یولا یا لا یولا لا یولا یا لا یولا لا تولا لا تولا یا لا یولینا لا تولا لا تولا یا لا تولا لا تولی لی لا تولا یا لے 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 لا تولا یا لا تولینا لینا لینا مجهول ہے. لا اولی لا اولا لا نولا لا نولا. مت ماری کی ہوگی. چل جلدی کرو. خفیف مقرون الاروا چون الاروا سے راب کردن. اروا یروی پڑھ دینا کو دو لفظ بس ایک جنہوں کو پڑھے لکھے ہونا تو پڑھنا ایک باری. لفیف مقرون جیسے الاروا سیراب کرنا. را واو یا اجوف واوی تے ناقص یائی. سنی بات ہے یہ باب فعال تو اس کے عین پر قانون نہیں جاری ہوگا جی. یہ چلو جی من کرو. جیسے الارواء سے راب کرنا. ارواء فهو مروین و ارویہ یروا ارواء فذاک مروان. الامر منه اربی والنهی عنہ لا تروی الظرف منه مروان. اگے اروا اروا یا اروا اروت اروتا اروینا ارویتا ارویتما ارویتم ارویتی ارویتما ارویتم ارویتو اروینا. اور ویا یا اربو ارویت ارویتا اروینا ارویتا ارویتما ارویتم ارویتی ارویتما ارویتم ارویتو اروینا. یروی یروی یوروا. ہاں پھر پڑھ توروا یوروینا وہ چھٹا سیگا مڈو پڑھ یوروا. مروین مروون مرواتن مرویاتن.
لم يروي لم يروي يا لم يروي لم تروي لم تروي يا لم يروينا لم تروي لم تروي يا لم تروي لم تروي لم تروي يا لم تروينا لم تروي لم نروي لم يروى لم يروى يا لم يروى لم تروى لم تروى يا لم يروينا لم تروى لم تروى يا لم تروى لم تروي لم تروي يا لم تروينا لم تروى لم نروى. جمع مؤنث میں جا کر کالا والا قانون سے لگتا ہے کہ ماں بعد جمع کا الف ہے، شرط ہے کہ کونی اس کے بعد جمع مؤنث کا الف نہ ہو جی، اس لیے وہ یا سلامت ہے جی. مرویاتن مکرماتن پورا وزن موجود ہے جی. لا يربيان لا يربون لا تربي لا تربيان لا يربين لا تربي لا تربيان لا تربون لا تربين لا تربيان لا تربين لا أربي لا نربي لا يروا لا يربون لا تربى لا تربيان لا يربين لا تربى لا تربيان لا تربون لا تربين لا تربيان لا تربين لا أربى لا نربى. لن يربيا لن يربيا لن يربو لن تربيا لن تربيا لن يربينا لن تربيا لن تربيا لن تربو لن تربي لن تربيا لن تربينا لن أربيا لن نربيا. لن يربى لن يربيا لن يربى لن تربى لن تربيا لن يربينا لن تربى لن تربيا لن تربى لن تربي لن تربيا لن تربينا لن أربى لن نربى. ليربي ليربيا ليربو لتربي لتربيا ليربينا اربي اربيا اربو اربي اربيا اربي اروے باب افعال اربي اربي اربيا اربو اربي اربيا اربينا لاربي پھر لے اروے لاربي لنربي. یہ پچھو زبر آگے دگا زبر بول گیا جی. ليربا ليربا يا ليربا لتربا لتربا يا ليربينا لتربا اچھی اچھی لتربا لتربا يا لتربا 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 يا لتربينا لأربا لنربا. لا يربي لا يربي يا لا يربو لا تربي لا تربي يا لا يربينا لا تربي لا تربي يا لا تربو لا تربي لا تربي يا لا تربينا لا أربي لا نربي. لا يربى لا يربى يا لا يربى لا تربى لا تربى يا لا يربينا لا تربى لا تربى يا لا تربى لا تربى لا تربى يا لا تربينا لا أربى لا نربى. صرف عید الإحياء زندہ کردن احیا یحیی تاخیر. چلو جی. لفیف مقرون جیسے الاحیاء زندہ کرنا، لفیف مقرون جیسے الاحیاء زندہ کرنا، لفیف مقرون جیسے الاحیاء زندہ کرنا. صغیر پڑھو احیا یحیی احیاء فهو محی وأحيي يحيى إحياء فهو محيا. الأمر منه احیے والنهي لا تحيي الظرف منه محيا محین صرف. چلو جی. أحيا أحيا يا أحيا أحيت أحيات أحيينا أحييت أحيتا أحيينا أحييت أحييت ما أحييت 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 ما أحييتنا أحييت أحيينا. احییا أحيي أحيو أحييت أحيتا أحيينا أحييت أحييت ما أحييت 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 ما أحييتنا أحييت أحيينا. يحيي يحييان يحيون تحيي تحييان يحيينا تحيي تحييان تحيون تحيينا تحييان تحيينا أحيي نحيي. يحيا يحييان يحيون تحيا تحييان يحيون تحيا تحييان تحيون تحيينا تحييان تحيينا أحيا نحيا. محيي محييان محيون محييات محييان محييات محيا محييان محيون محيات محياتان محيايات. پھر محیایات محيات منی ٹھیک ہے نا. محیایاتن ایک عین ایک لام کلمہ ہے. محیایاتن لم يحيي يا لم يحيي لم تحيي لم تحيي يا لم يحيينا لم تحيي لم تحيي يا لم تحيي لم تحيي لم تحيي يا لم تحيينا لم أحيي لم نحيي. لم يحيي لم يحيي يا لم يحيي لم يحيي لم تحيي لم تحيي يا لم يحيينا لم تحيي لم تحيي يا لم تحيي لم تحيي لم تحيي يا لم تحيينا لم أحيي لم نحيي. لا يحيي لا يحييان لا يحيون لا تحيي لا تحييان لا يحيينا لا تحيي لا تحييان لا تحيون لا تحيين لا تحييان لا تحيينا لا أحيي لا نحيي. لا يحيى لا يحييان لا يحيون لا تحيا لا تحييان لا يحيينا لا تحيا لا تحييان لا تحيينا لا تحييان لا تحيون لا أحيا لا نحيا. لن يحيي لن يحيي لن يحيي لن تحيي لن تحيي لن يحيينا لن تحيي لن تحيي لن تحيي لن تحيي لن تحيي لن تحيينا لن نحيي لن نحيي. لن يحيي لن يحيي لن يحيي لن تحيي لن تحيي لن يحيينا لن تحيي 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 لن تحيينا لن نحيي لن نحيي. ليحيي ليحيي پھر پڑھ میں لن یحیا يا لن يحيي يا لن يحيي لن تحيي لن تحيي يا لن يحيينا لن تحيي لن تحيي يا لن تحيي لن تحيي لن تحيي يا لن تحيينا لن أحيي لن نحيي. ہاں جی. ليحيي ليحيي يا ليحيوا لتحيي لتحيي يا ليحيينا
أحيي أحيا أحيو أحيي أحيا أحيينا لأحيي لنحيي ليحيا ليحيا يا لیحیات نہیں لیحیا ليحيا ليحيا يا ليحيا لتحيا لتحيا يا ليحيينا لتحيا لتحيا يا لتحيا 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 يا لتحيينا لأحيا لنحيا. ہاں جی لا يحيي لا يحيي لا تحيي لا تحيي لا اللہ اکبر لا تحيي لا تحيي لا تحيينا لا أحيي لا نحيي لا يحيي لا يحيي يا لا يحيي لا تحيي لا پھر پڑھ لا یحیا لا يحيي لا يحيي يا لا يحيي لا تحيي لا تحيي يا لا يحيينا لا تحيي لا تحيي يا لا تحيي لا تحيي لا تحيي يا لا تحيينا لا أحيي لا نحيي. چلو